بىر كۈنى ئىنتايىن نامرات بىر كىشى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ساپاق ئۈزۈم بېرىپتۇ. پەيغەمبىرىمىز ئۈزۈمنى بىر تالدىن، ئىككى تالدىن، ئۈچ تالدىن پاكىز يەۋېتىپتۇ. بۇنى كۆرگەن نامرات كىشى خۇشال كېتىپ قاپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىدىكى ساھابىلەردىن بىرى ئېيتىپتۇ: «ئاللاھنىڭ پەيغەمبىرى، سىز ئۈزۈمنى بىزگە ئازراق بەرمەستىن ھەممىسىنى ئۆزىڭىزلا يەۋەتتىڭىزغۇ؟» پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتۇ: «بۇ بىر ساپاق ئۈزۈمنى مەن سىلەرگە بۆلۈپ بەرمەي يەۋېتىشىمدىكى سەۋەب شۇكى، ئۈزۈم ئىنتايىن ئاچچىق ئىكەن. ئەگەر مەن سىلەرگە بۆلۈپ بەرگەن بولسام، سىلەر چوقۇم ئۇ نامرات كىشىنى مازاق قىلىپ، ئۇنىڭ كۆڭلىگە ئازار بەرگەن بولاتتىڭلار. مەن ئۇ كىشىنىڭ خۇشال قايتىشى ئۈچۈن كۈلۈپ تۇرۇپ، ئۈزۈمنىڭ ھەممىسىنى ئۆزۈم يەۋەتتىم.» ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە مۇنداق ئېيتىدۇ: «ئەي مۇھەممەد، سەن ھەقىقەتەن بۈيۈك ئەخلاق ئىگىسىسەن.» سۈرە قەلەم، 4-ئايەت.